ناظرين Jacobabad ۾ all Sindh education department lower staff association تعلقه ٺلهه پاران لوئر اسٽاف ضلعي جيڪب آباد جي عبدالرسول سومرو جي صدارت ۾ اهم گڏجاڻي ڪوٺائي وئي. رپورٽر عبدالله ٻرڙو موجب گڏجاڻي ۾ لوئر اسٽاف ضلعي جيڪب آباد جي اڳواڻن علي مراد جکراڻي، امداد علي منجهو، محمد انور ڀرڳڙي، منصب علي بکراڻي، لوئر اسٽاف تعلقي ٺلهه جي صدر رحمت الله گولو، عبدالرحيم سومرو، نثار احمد لاشاري، عبيدالله شيخ، صدام حسين سرڪي، گل محمد سومرو ۽ ميمبرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. گڏجاڻي کي لوئر اسٽاف ضلعي جيڪب آباد جي صدر عبدالرسول سومرو، علي مراد جکراڻي، محمد انور ڀرڳڙي، امداد علي منجهو ۽ تعلقي ٺلهه جي صدر رحمت الله گولو ۽ ٻين اڳواڻن خطاب ڪندي چيو ته لوئر اسٽاف ملازمن کي time scale, junior clerk promotion ۽ وردي بجيٽ ڏني وڃي ٻي صورت ۾ وزير اعليٰ هائوس جو 7 آڪٽوبر تي پوري سنڌ جا لوئر اسٽاف ملازم گهيراء ڪندا.